مٹياري ۾ يوم شهداء پوليس جو ڏهاڙو ملهايو ويو. شهيد پوليس اهلڪارن کي خراج تحسين پيش ڪيو ويو. پوليس لائن مٽياري ۾ پوليس جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاءِ يوم شهداء ملهايو ويو. ان سلسلي ۾ ايس ايس پي آفيس مٽياري ۾ پوليس جي دستي شهادن کي ڀيٽا پيش ڪرڻ لاءِ سلامي پيش ڪئي، جنهن بعد شهيد اهلڪارن جي روحن کي اصالت ثواب پهچائڻ لاءِ پوليس لائن مسجد ۾ قرآن خواني ڪئي وئي. ایس ایس پی مٹياري آصف بگھيو ضلعے کے مختلف شہرن میں شہید اہلکارن حاجی خان جہے جو خیر محمد رند حبیب اللہ ببر غلام قادر لکاری کے گھرن میں ونی شہید اہلکارن کے پوئرن سے اظہار یکجہتی کندے کھین تحفہ پیش کیا. ایس ایس پی وارسن کی یقین دہارے تو پولیس پہنجن شہیدن کے پوئرن سے ہر دکھ سکھ میں گڈ ہے، شہیدن کی قربانی تے فخر ہے.